السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولقد اتوا علی القریة التی امطرت مطر السوء افلم یکونوا یرونها بل کانوا لا یرجون نشورا۔ واذا رأوک ان یتخذونک الا ہزوا اہذا الذی بعث اللہ رسولا ان کاد لیضلنا عن آلہتنا لولا ان صبرنا علیہا وسوف یعلمون حین یرون العذاب من اضل سبیلا۔ سبحان اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی بلوچ۔ گپ ات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءِ و مشرکانی انکار و نہ منگ ءِ و جزیرہ ءِ آ دگہ مردمانی درا چارگ ءَ اتنت، دو جاہ چارگ ءَ ات، عرب دو جاگہ چارگ ءَ ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءِ جار ءَ پد دو جاہ چارگ ءَ اتنت۔ یکے اے کہ مشرک گوں واجہ چہ رفتارے رواں، و دومی اے کہ یہود چہ رفتارے رواں۔ یکے یہوداں پیسرا دنیا ءَ را ڈاہ داتت کہ ما گوں آخری رسول ءَ ہمراہ بین و کلیں دنیا ءَ چیر چنین و ما اے کنین و آ کنین۔ وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف آور بوت، دوئیں قوماں دشمنی ءِ راہ گچین کو۔ مشرکاں پہ کنت و یہوداں پہ علم و یقین۔ زانتش کہ ما اے کار ءَ کنگا ایں، بلے مئے کار دروگے۔ مردم راستی مردمی، مردم ہمشیں۔ خیر۔ پہ دلیل و حجت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اے قومانی گوستگینانی واقعات و حالات گوشزد کنگ بوتنت تاکہ یکے و اللہ ءِ رسول دلجم ببی کہ حق ءِ کاروان وتی منزل ءَ سر بیت و اے لشکر وتی جنگ ءَ کٹیت۔ مشرکانی ہم بلکہ چم و دل پچ ببنت و عبرت بگرنت کہ وقتی چہ ما ڈڈتریں قوم و قبیلہ یاں اللہ ءِ دشمنی زرت و پرشتنت، گڑا ما کئیں؟ خیر۔ آ دگہ گپ بوتنت، گوست شتنت۔ ولقد اتوا علی القریة التی امطرت مطر السوء۔ اے تئی قوم و سیاد، اے ہما ملک و ڈیہا شتتنت و اتتنت آ سرزمین سرا و آ ڈن و ڈگارانی سرا، ہما ڈن و ڈگارانی سرا کہ آیانی سرا یک سلین و خرابین و تباہ کنوکیں ہورے ءَ گورتت۔ مطر السوء، اے لفظ مطر ہر کجا کہ کہتے بزاں سنگ گواری، ہما قوم کہ آیانی سرا سنگ ءِ ہورے ءَ گورتت۔ یعنی حضرت لوط علیہ السلام ءِ قوم کہ وقتی چہ حد ءَ گوست و فیصلہ اللہ ءِ پہ آیانی تباہی ءَ بو، گڑا آیانا چہ آسمان ءَ سنگریچ کنن۔ و آ ٹک و نشانانی سرا ہر وقت روانت و کاینت، شنی راہ سرا اے ملک و دمگ۔ تاجریں قوم ہر برے شام روان، برے یمن روان۔ افلم یکونوا یرونها، زانا ایشان چم و دل نیست، ایشان آ شہر و ملک نہ دیستا کہ اودا آ قومان کہ گوں اللہ رسول جنگ و دعوا کرت و نہ منت و منکر بوتن، آیانی سرا انجام و عاقبت چے گوست؟ دیستتش، عبرتش ہم گپتت، بلے گپ اش ات، بل کانوا لا یرجون نشورا۔ اے بدبختانی مصیبت اے خبرے سرا انت کہ اشانا اے کلیں حالتانی سرا وت صدق و باور انت کہ دیستگ انتش، بلے لا یرجون نشورا، مرگا و رند وقتی کہ پادایگ نوبت کیت و حساب و کتاب و حشر و نشر، اشانا ہما حالت سرا ایمان و یقین نیست۔ وقتی کہ نیست، گڑا چیا خامخا گوشی ما وتی وقت ءَ ضائع بکنیں، وتی فائدہ ءَ خیال ءَ مداریں؟ نہ، وقتی کہ دگہ حسابے نے، کتابے نے، پادآیگے نے، اللہ ءِ دربار ءَ پیشی و حاضری نے، گڑا بل ہرچی تئی دل لوٹی ہما کارا بکن۔ بل كانوا لا يرجون نشورا۔ اے یکے آیانی حالت، وتی ہمے قوم۔ و اے گپ الحمدللہ باز بر شمئے خدمت ءَ بیان بوتہ کہ دمگ ءِ کلیں مردمانا چہ وژنود و سیرین ءَ بگر تا میر و سردار و نواب ءَ بگر تا گلام و نوکر و کستر پاداں بگر، تمامینانی چم ءِ تہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک استارے بوتہ تپناکیں۔